بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، KC اویئرنس چینل ءِ منی سبسکرائبر، مرچی ویڈیو بلوچی ایں اور اے ویڈیو تو ما بازیں من گپ جن معاملاتانی سرا۔ مرچی ما ٹائٹل زورنے، نظام، آیا مئے سیاسی نظام چکا صحت مند، اش سرا گپ جناں اور ورکر آرا، ووٹر آرا و علاقہ مردم آرا گپ جنگ اجازت یا نیستیں۔ تو ما ہمیشی سرا گپ جننے و ساتھ ساتھ ما واکنگ کناں، گردان کناں، دیما ریان کناں۔ امید کناں کہ یک مثبتیں شریں جوانیں گپے شمئے علم تہ اضافہ کناں۔ انشاءاللہ تعالی کوشش منی ہمے بیتیں۔ اور اچھا، نظام صحت مند، سیاسی نظام چون صحت مند پنجگور ءِ اور چکا ویلیو استیں ورکر آرا اور چکا ویلیو استیں ووٹر آرا اور چکا ویلیو ہما علاقہ کہ نو بلدیاتی الیکشن بو، پدا آئی تہ جستیں یک قسمے تو بگو ووٹے بو، پدا یک کونسلرے کامیاب بو اور آئی پدا سرا گپ بو۔ ٹھیک ہے، نو منی گوشگ ءِ مقصد اش کہ ما چکا تفصیل بیان کنی تاکہ شما سمجھا بے۔ گوشگ ءِ مقصد اش کہ ہما وہدے کہ یک مردمے آرا سیاسی لیڈر گوشاں یا سیاست ءَ گوں مئی ہمراہ باں، آیا آئی پرز مئے شمئے واسطہ چیا؟ اور آ جستیں مئے شمئے واسطہ چی پکاں؟ نظام من گوشی صحت مندیں نظام سیاست ءِ پنجگور ءِ تہا، بازیں معاملات من اے وڑا گندگ ءَ کایاں کہ ادا صرف یک لابی یے، آ لابی کم از کم شش مردماں یا ہشتاں یا 15 یا 20 مردماں۔ اے لابی آں۔ چاہے NGO sector ءِ تہ تو برے، اودا بھی لابی موجود آں۔ آ کہ تو سیاست گوشے، سیاست ءِ تہ ہم لابی موجود آں کہ اشاں ہما چیزا را قبضہ کرتا، وتی انڈرا کرتا۔ جو عام پبلک ایں، جو عام مردم ایں، ما رائے گتا مخلوق ءِ 30، 30، 40، 40 سال پارٹی نی تہا گوں ما ہمراہداری کنگا آنا چار نہ تک فائدہ نہ رستا۔ بس زیرو بٹہ زیرو سرا گوں ما پارٹی ہمراہ تنجری گوں ما گون گوں ما گڑا اے ہمیں سمجھی کہ آ مردم انت زانا سیاسی شعور کمی ایں یا کہ ترس ایں دل ءِ تہ استیں یا خوف دل ءِ تہ استیں یا دگہ پارٹیاں شت نہ کناں یا کہ آ چاراں اور سر و نوکے چیریں اے سیاسی پارٹی و آ سیاسی پارٹی مانا یکے۔ گوشی آرتانا پہ آرت بدل کو، ریشانا دنزین کو۔ ٹھیک ہے؟ نو ادا یک قسم بلائیں جستیں پروگرام بنتیں، علاقے نی نام چینج بنتیں، آ ڈیولپمنٹ ترینتیں، آنا جستیں ترقی رسیتیں۔ اور علاقہ وائز جستیں اگر تو پچارے، خدا آبادان نو کجام لیول ءِ تائیں، تچکان کجام لیول ءِ تائیں، سوردون کجام لیول ءِ تائیں، تاسپ و اے دگہ علاقہ۔ چنا فنڈ استیں سالانہ۔ چنی سالانہ فنڈ کہ کائنت، ہما ذمہ داریں مردم کہ آئی ذمہ داری نمائندگ آیاں، آئی جستیں سر کار کنگا، آیا پنڈا صحیح معنی ہما علاقے سر خرچ کنگا ایں یا کہ اناں؟ اگہ علاقے سر پنڈاں خرچ کنگا نہیں، گڑا زراں کجا خرچ کنگا ایں؟ اور ما ہمیں سرپد بین کہ گڑا اے زراں یا کہ جستیں وتی ہما استعمال ءِ تہ آرگا ایں یا کہ وتی کاروبار ءِ تہ آرگا ایں، تاکہ زراں دگہ زرے بر پہ کناں یا سوتی نظام ءِ تہ زراں ایر کنگا ایں، تاکہ زراں زرے پر پہ کناں تو پدا پتہ دگہ مزید زر پہ کمائنا۔ یا کہ عام جو پبلک ایں، عام جو پنجگور ءِ غریبیں مردم ایں، آ مردم ءَ را چکا فائدہ رسگ ءَ ایں؟ آئی گس ءِ چل روک بوگ ءَ ایں، آ را فائدہ رسگ ءَ ایں؟ اشی فیصلہ شما پہ کنے۔ ما مختصریں ویڈیو بنانی، مرچاں ما سک لمبا ویڈیو نہ بنانی، 4 منٹ، 5 منٹ۔ ما شارٹ کٹ گپ جنی۔ منی مرچی ٹائٹل ءَ سیاسی نظام پنجگور تہ چکا صحت مند ایں، آیا اے پارٹی کہ پنجگور تہ موجود آں، اے صحیح طریقے کار کنگا ایں، وتی ورکرانا، وتی ووٹرانا حیثیت دیگا ایں یا کہ چیزے ٹولے را حیثیت دیگا ایں، ٹھیکیداری نظام یا کہ جستیں ٹوکن نظام یا کہ جستیں اے دگہ کار تو بزورے آنی نظام کہ فنڈ استاں، چکے ادارہ پنجگور تہ استیں، حالاں اے مخلوق کے واسطہ اسپتال نظام پچارے اور لوکل گورنمنٹ نظام پچارے، اے دگہ ایجوکیشن نظام پچارے، زراعت نظام چا آیا صحیح طریقے کار کنگا ایں، چی فیصلہ شما عوام پہ کنی۔ منت وار شما، شکریہ۔